خاتون ییمس جہنم چھاکل اس مستس نار ترائی ییمس مستس اور جہنم چلس سدی گان کر اور پتہ جہنم کس نارس من الون ترام نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماون اے علی نبی جبریلس نبی جبریل یوکس زنیا گئی یمس تل جہنم نار دزن جہنم کی نار مجید تھی چھو جہنم کس نارس مز جہنم کی رج سے ام سن مس کرن اومت آگو جہنم نار یہ الگ عذاب بیا گو پت جہنم راز یہ دویم عذاب بیا گو پت راز مستس گنی یہ تریم عذاب بیا گو پت امی راز سے الون تراون یہ ژورم عذاب اللہ اکبر فرماون جناب نبی برحق صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماون امس خاتون سے اس نے یہ وہ سلو کی من کرنے کے بلکہ وچ میں امس خاتون ہن دماغ تو اس گرکنا ہونی ون الیس کنی ذاتنا آپ پتلا دانس پر کھالن الیس کنی ذاتنا آپ پتلا گیسس پر کھالن ادی الیت گرکی ونا خطن آپ پکت یہ دائی پوڑیو سے نس خاتون ہن دماغ دی گرکنا ہونی ون نے پروزا جبریلو نے وینے کنا یہ کس خاتون آگئی ہے سر جانم کس نارس منتظان جبریلو وطن پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم یہ آز گئی چانی امتی سا خاتون یہ آز گئی چانی امتی سا سی یہ سزنی سری بازار یہ سزنی پنی گھر نبر نیر یہ سزنی پنی محرومو نیش دور گچت پنن دپ پنی پکر بکرائی پنن مسوریان ترائی پنن مسیل ترائی گار محرم مردن منزنا چاہم اس ایڈاج نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم مستق شس امی موٹ بن گھن گری دکھا جی یوس مستق نعمت مصرپن اس عطا کرمت یوس امیس پردس مز تھاوئی مگر ان دون پردس مز یوس دنی ہی کم لکن یہ مز فرناون یوس دنی ہی کم لکن یہ مز حاون امی موٹ بناو امی جاننم اس مزی عذاب دنے اور دویم عذاب چس عط بنیاد اس پر دویم عذاب چس عط وجہ اس پر امسن دماغ جیون امی موٹ بن گھرکن آنے دکھا یلی دنیا اسمس پنن ماس پوریان تھویت نچانس یلی دنیا اسمس پنن ماس پوریان تھویت نچانس امس اوس میں شرم گسان کے یوس میں منچان میں ربن حکم چکرمت پرد کرنک میں کائنات سردارن حکم چکرمت پرد کرنک امس اوس میں یہ شرم گسان کے بلکہ اوشی پنیس پانس عقل من سمجھان امس اوس پنیس پانس پر فخر گسان یہ اس دپن آکچس کائنات اس مز بر پیشن میں ور ہوئے امی موج بناوے میں جہنم کس نار اس مز انسو یہ دماغ گرکنا ہو یا دماغ اس مز امیشی گمان اس گسان کہ میں ہی ہوں نکا ہاں میں ہی ہوں نکا ڈاٹو عزیزو اگر اس گور کرو اگر نون جوان گور کر نون بزرگ گور کر اگر اس پنجن بھنن پر نظر داو نین موج گھر سندر کی دے پرد نین موج گھر نبر کی دے پرد نین بینی گھر سندر کی دے پرد نین بینی گھر نبر کی دے پرد پنن مس اریان تھوئے پنن مس یل تھوئے پنن مس پریشان تھوئے لکن من نیران لکن پانس کن مائل کران لکن ہاور کی مجھو کون صورت مس مگر اللہ اکبر فرماون جناب نبی برحق صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماون لعنت لاشن تمن خاتون ان پہ اللہ کمن لعنت لاشن تمن خاتون ان پہ یم پنیس جسمس زیب و زینت زینت سے سجائے یم پنیس پانس میک اپ سے بھیشنے بل بنائے پتیر نبر سرے بازر نوجوانن لکن پانس کنمائے امی مجمن تیوری شیخ العالم رحمت اللہ تعالیٰ علیہ دبل تیرے مالی آشنے جیتی کیرن تن چوٹ پبنے چیرن سار تیرے مالی آشنے جیتی کیرن تن چوٹ پبنے چیرن سار کوری ماجی کرت اطلاس نیرن بہتان برن گرن سار اگر گرو کھاندار پنی کھاندار نیمانیا تلائی پرد کر بیتسے ونچے ہمیں چینجی ونچے ہمیں چینجی اسلام دھاون سکس اسلام پابندہ چونسو اگر گھریو خاندار پنی کوری در دمیس گبریا یہ چھنے گچن جان بے پرد ساری بازر نیرن یہ چھنے گچن جان
پردہ لکن من نیر غیر محرم من نیر یہ خاندارن چپن دپن ظلم چھ پاگل چھ گمت یم لکٹ چھ ودھے ونک پڑے پردہ اسا امس چھ نہ لچار امس پن لچار کٹ مگر ہائے موج ٹھک نہ زان چون لال تہ محبت چون مسکوری دل تراوی چون مسکوری موقع دل ٹھک نہ زان چون موقع دل کوت وات نہ چون مسکوری اگر جب پنے مسکوری آئی دل دت اگر جب پنے مسکوری آئی موقع دت اگر چے پنن کور یہ دے پر بے پردہ آزاد ترو اک وقت بعد یہ نیم دنیا رخصت گشے جس عذاب جناب نبی برحق صلی اللہ تعالی وسلم بیان کر تت عذاب اس من گشمی نی بن تی گرفتار تگاج نبی سب فرماون میں وہ جہنم کس نارس مس جہنم کس خاتون دزان یمس مست جہنم چ راج سید گان کر دوس پدس الون تروی پدس او جس خاتون ونکن تی مس پریشان درے سے بازر نیر تم سن کھتا اس نے بدل کا عذاب تم سن خاطر کیا ہے عذاب یس عذاب ہمس خاتون ان کا تو اور مسلمانوں بے پردگی جس باسن اک معمولی مسئلہ اک بے پردگی جس باسن اچن خاص توجہ دیون کا مگر بنیادی وجہ کائنات اندر عالم اندر انسانیت اندر یم ونکن اس وچن چ بے حیائی شام گناہ شام بدکاری شام تمن سارنی برائین ہن تمن سارنی بدکارین ہن تمن سارنی بیعین ہن چھڑ چھ صرف بے پردگی کیا چھو بین بدل کا چیزا صرف بے پردگی ٹھیک ہے مثال اکر بکے شاید تاری ہوتا یہ فکریت شاید گھنچو تا یہ مثال پسند اگر شکل دکاندار اس پیٹ بچو یہ جو میوول دکاندار آج گئی مس میوول اس نش اچھا آسن اس تیل درجنا الو چھا آسن تو ساری وچو کیل درجنا چھ الو امن کیلن پیٹ کن چھ کیا کری کور کر دل کرس گھن دپن امس کل آج دکاندار صاحب اس ون یہ کیل درجنس کیا گھس کر ٹھیک چھ یہ کیا یہ دپن روپیے ہاتھ یا روپیے پانچ یا روپیے شیٹ اچھے ام سی قیمت تلن ادا کران تو یہ کیل درجن تل ون اگر یہ دکاندار یمن کیلن دل تھائے تھوت کر کیا تھائے دل تھائے پتہ رز کن الو تھی تو کان ہے کی تک ساری زان ات غلط تہ بیٹھم ساری زان ات حتر تہ کھوتمت ساری زان ات دل رست ات کور رست کیل پہ مش تھی گو یہ کیل ہے نکام یہ پہ مثال میانے امت چہ ماجہ بینہ یہ پہ مثال امت چہ مسلمان خاتون یہ مثال جناب نبی برحق صلی اللہ تعالی علیہ وسلم امت چن خاتون یس خاتون با پردہ روز یس خاتون گھرس اندر با پردہ یس خاتون گھر نبر با پردہ تم سن مثال چہ قبر واجن تم سن مثال چہ دل واجن کیلے ہند پہ تم سن خریدار آس پریت کان تم سن تعریف کرن وول آس پریت کان تم سن تعریف آسن ساری کرن وائے خدایا کور چھاکر کٹھ وائے خدایا کتا تہذیب دار چھ وائے خدایا پرد دار چھ شرم دار چھ حیا دار چھ مگر یمس کوری پرد بو یمس کوری یت کیلی دیل بو چھوڑ بجو کشو یت کیلی یمس کوری پرد بو یمس کوری پرد بو یمس گرس اندر آسن تمیس گرس اندر تی بیزتی یلی کری نیرن ادی آسن نوجوان سرکن پر بیت میں نوجوان دم مثال میں ناراض گھو بہ دثال تمن مچھن کمن پہ بے پردہ گئی کیل امس پہ مچھ بہن یہ پہ میان موج بین بے پردہ گئی امس بہن پہ نوجوان یل سری بازر نیر امس پت کن شرنی کران امس پت کن تسن کران امس پت کن مزاق کران تاز ام سن مثال بنی امس بے پردہ کیل اوے مجھ پر میرے ماتھے دینا اگر پنی عزت برقرار چھو تھاون عزت چھو میں قبرس منز کے اگر پنی عزت برقرار چھو تھاون عزت چھو پھیشنن منز کے اگر پنی عزت برقرار چھو تھاون عزت چھو گناہ خریدان پھاونس منز کے اگر پنی عزت برقرار چھو تھاون عزت چھو سلاک سلاک نس منز کے اگر پنی عزت برقرار چھو تھاون عزت چھو تنگ لباس سلاک نس منز کے اگر عزت برقرار تھاون چھو تیل چھو صحیبت اپناوی یہ بھی وطن حکم کر جناب نبی پر حق صلی اللہ تعالی علیہ وسلم
کیاز یس وقت تم دل گئی یس وقت تم دل گئی تت وت پہ پکن ضرورت یس وقت تم دل گئی تت وت پہ پکن اگر تمہیں وتی شناخت بنے خدا زان بہتر واللہ عالم بالصواب کہ سن حال کیا آس سو گئے اکس امت موج حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کجن سا زبان یم زبان ست پنن امت چن ماجن کو دینن یہ خطاب کر کجن تم کلام تو تم الفاظ یم زبان ست یمو الفاظ ست کو پنن موج بیر یہ حقن سمجھائی کہ ماج بیر ہن یکار کت چیز اس من ایک ساتھ نا حضرت عمر فاروق پنن گھر نیبر نیر گس حضرت عمر رضی اللہ تعالی بے حسن سرد حضرت ابابکر صدیق رضی اللہ تعالی یعنی پنیو حجروں میں نیبر درائی پنیو گھروں میں نیبر درائی اور وہ چھو پکن جناب نبی برحق صلی اللہ تعالی علیہ وسلم نبی صبح فرموک ہی نانیو صحابو نانیو جانی سارو کن چیزن چھو رات چھو پنیو گھروں میں نیبر کرمیت کن چیزن چھو مجبور کرمیت تو چھو پنیو حجروں میں زینیت نیبر نیرت یہ موکر حرش داد نبی صلی اللہ تعالی علیہ وسلم پجمو تیو تو ہم پہ چھو اسس مجمد کی ہیں اس حاضرہ امی گھرز نیبر اس دو چانی روئی مبارک دیدار کرو یا دل اس میں تسکین سرانی بچ گچھنا کم اللہ وقت کن صحابن دیدار سی تسکین مان وقت کن صحابن دیدار سی بچ چلان ازکس مسلمان گیوی چوبو گھنٹہ موقعے ازکس مسلمان بانگ تہ کنن و پرواہ چھ کی ازکس مسلمان اکن قرآن دین ریکارڈ و پرواہ چھ کی مگر وقت صحاب نبر اس حض گئی ترہ دو پھاکے یہ وی بچ زیادہ ستو از دو چانی روئے مبارک دیدار کرو یہ بچ گچھا کم پر تو اللہ اللہ مسلمانو نبی صاحب گھن جواب دن بچو چند مالک چند پون سے میرے حوال ولو وی کرو بہت چند کو غذا مزید غذا پیش کھیو کتا چھوس کائنات سردار رحمت للعالمین محبوب رب العالمین صلی اللہ تعالی علیہ وسلم سارنی عالمین سردار جنت مالک جنت منز بردار ام جنت او حوال کرنا سلامت للعالمین فرماون ایمان سار سبا تو چھو دبنس گئی تر دو پا کے ول ول یو کوچ بدا من او نے چن تر دو پہ پنج سال سس برمت کے تر دو کتا دو تر دو اجی ال گرو پائیوچ اج وچ کا صاحب صاحب نبی صاحب فرموس